الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى، شەرقىي تۈركىستان ئىسلام پارتىيىسى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى دېگەن ئۈچ دانە تەشكىلات بار. بۇنىڭ قۇرۇلمىسى بار. ئۆزىگە لايىق شۇ مەھكىمىسى بار. شۇنىڭغا لايىق شۇ ھەربىي كۈچى بار. بۇ بىر دۆلەتنىڭ ئاساسى. دۆلەت قۇرۇشتا مۇشۇ نەرسە بولمىسا بولمايدۇ. بىرى سىياسىي ئاپپارات، ھەربىي كۈچ، ئېنىڭچۇ مەھكىمىلىك، مەھكىمە قارارى، مەھكىمە يېرى، يەنى سوت مەھكىمىسى. ئەمدى بۈگۈن كەلگەن قېرىنداشلىرىمىز مۇشۇ، ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بىز بۇ داۋانى بىر روھنىڭ ئۈستىگە قۇردۇق، قېرىنداشلار. ئىقتىساد ياكى ئادەم ياكى شۇ بىر دۆلەت نېمىسى ئەمەس. ھېچنېمە يوق. مۇشۇ ئۈچ نەرسە قۇرۇلدى. بۇ ئۈچ نەرسە بۈگۈنچۇ، ما مىللەت ئۆزى كۆز بىلمەيدىغان ھالەتتە تۇردى. بۇ كىشىلەر بۈگۈن خىتاي مۇشۇنىڭدىن ئەنسىرەيدىكەن. خىتاينىڭ قورقۇۋاتقىنى مۇشۇ. بۇنىڭ ھېچقاندىقىدا بىر دۆلەتنىڭ قولى يوق. چىقسا بولدى. تارىخ چىقىدۇ. بۇ پەقەت ساغلام بىر ئىماننىڭ، ساغلام بىر روھنىڭ كۈچىدىن مەيدانغا كەلگەن نەرسە ئەمەسمۇ؟ مىللەتنىڭ قوللىغىنىمۇ يوق، ياردەم بەرگىنىمۇ يوق. ئەلھەمدۇلىللا، ئاللانىڭ پەزلى، ئاللانىڭ ياردىمى، بىز ئويلىمىغان يەردىن كەلگەن ياردەملەر، قوللاشلار ئارقىلىق بۈگۈن بىر دۆلەتنىڭ ئاساسىي جەھەتتىنچۇ قۇرۇلۇپ بولدى. بۇنىڭ مەنىۋى يادروسى ئىمان ۋە ئىسلامدىن ئىبارەت مۇشۇ مەنىۋى كۈچ ئارقىلىق قۇرۇلدى، قېرىنداشلار. نۇرغۇن كىشىلەر چىقتى، ئىقتىسادى بار، باي، نوپۇزلۇق كىشىلەر، مېڭىپ، مۇشۇنى ئۆرۈۋەتسەك بولدى دەيدۇ. يوقاپ كەتسە بولدى دەيدۇ. مەن دېدىم، بىزنى يوقىتىمىز، چۆرۈپ يوقالسا، بۇنىڭ ئوتتۇرىدا قويغان روھنى قانداق قىلىمىز؟ بىر مىللەتنى ئازاد قىلىش، بىر مىللەتنى قۇتۇلدۇرۇش، بىر مىللەتنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادىتىنى قولغا كەلتۈرىدىغان ئىدىيە، روھ، ھەر قانداق نەرسىدىن مۇھىم، قېرىنداشلار. سىلەرگە مۇشۇ پىشنى تارقىتىۋاتقانلار نېمە دەيدۇ دېسە، ئۇلار ھېچ ئىش قىلما دەيدۇ. نېمە ئىش قىلساق بولدى دېسەك، پالانى ئىش قىلسا بولدى دەپ ئۆزىمۇ دېيەلمەيدۇ. ئەمدى بىز خالىسانە مىللەت سەيلىگىنىمۇ يوق، بىر دۆلەت قوللىغىنىمۇ يوق، مىللەت قوللاپ كەتكىنىمۇ يوق. شۇ تىللاپ كەتكەن يەرلىرى بار. ئەمما مېڭىۋاتىمىز. شۇڭا بۇنىڭ مەنىۋى ئاساسى ساغلام بىر ئىمان ئۈستىگە، خالىس ئاللا رىزاسى ئۈستىگە قۇرۇلغانلىقى ئۈچۈن داۋام قىلىۋاتىمىز. ئەمدى 4 مىنۇتلۇق ۋاقتىمدا سىلەرگە پەلەستىن مەسىلىسىنى يىغىنچاقلاپ ئاڭلىتىمەن. يەنى غەززە دېگەن. غەززە دېگەن 41 كىلومېتىر، 10 كىلومېتىرچە كەڭلىكتىكى بىر تۇپراق بولۇپ، بۇ تۇپراقتا 1 مىليون 700دىن 2 مىليون 300گە قەدەر، 2,5 مىليون قەدەر ئىنسان ياشايدىغان، مۇسۇلمان ياشايدىغان چوڭ تۇپراق. ئۇ تۇپراقنىڭ دەسلەپتە شۇ قانچىلىك ئەسكىرى بار دېسەك، 30 مىڭ دېگەن. بۈگۈن 30 مىڭمۇ يوق، 500گە يا بىرەر مىڭ يېتىدىغاندۇ. بۈگۈن ئىنسانىيەت ئاسمىنىنى بىر قېتىمچۇ ئاللاھۇ ئەكبەر دېگەن ئىماننىڭ ساداسى ئىچىدە ھەر قىلغان ھەرىكىتى بىلەنچۇ دۇنيانىچۇ چاقماق چاققاندەك يورۇتتى. ئەمدى بىز بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنى ئوتتۇرىدا قويۇۋاتىمىز دەپتۇ. بۇنى ئوتتۇرىغا قويساق خاپا بولايدىغانلار باركەن، ئەمدى دېمىسەك بولدى دەپ. سىز نېمىدىن ئۆرنەك ئالىسىز؟ ھېكايە ئوقۇپ. شۇنداقمۇ؟ بۇ جانلىق بىر قۇرئان. جانلىق مۇھەممەد ئەلەيھىسسالام. جانلىق ساھابە جۇما بۇ. بىز بۇلارنى، بۇلاردىن ئۆگەنمەي، بۇلارنىڭ ھەرىكىتىنى ئۆرنەك قىلماي تۇرۇپ ئىش قىلالمايمىز. بۇنىڭ ھەممە بارسى نېمىنىڭ كۈچى؟ ئىماننىڭ يادرولۇقىدا ئېلىپ بارغان چوڭ ھەرىكەت جۇما بۇ. شۇڭا بىز شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنى، يەنى مۇستەقىللىق ھەرىكىتىنى ئىماننىڭ، ئىسلامنىڭ يادرولۇقىدا، يېتەكچىلىكىدە ئېلىپ مېڭىپ، بۇنى شۇ خىتاينى شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىدىن قوغلاپ چىقىرىپ، بۇ چوڭ ھەم ئاللاھۇ ئەكبەر دېگەن ئەزان چىقىپ تۇرغان ئىسلام ۋە ئىنسانىيەت خاتىرجەم ياشايدىغان بىر دۆلىتىمىزنى قۇرۇش، بۇ ۋەسىلە ئارقىلىق شۇ جەننەتكە كىرىش. بۇ ئانا ئىدىيە ئاستىدا بىز شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتىمىز. ھەر بىر قىلغان ئىشىمىزنى ساۋاب ئۈمىد قىلىپ قىلىۋاتىمىزمۇ مۇشۇ ئولتۇرغانلىرىمىزنى؟ باشقىلار ئات قويۇپ، تېخى بۇنىڭغا ئىسىم قويۇپ، قانداق قىلىپ ئىمكانىيەت بار، شۇ باغلىمىساق بولدى دەيدۇ. كەلمەي نېمە ئىش قىلىۋاتىسىز دېسەك، يەنە خاپا بولاي، بىز قاتتىق گەپ قىلدۇق. بىز بۈگۈن قىلىدىغان ئىشىمىز نېمە؟ نېمە ئىش قىلىۋاتىمىز دېسەڭ، ئىككى ئىش. بىرى شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ ئانىڭ روھىنى، ئانا ئىدىيىسىنى شەكىللەندۈرۈش. ئەنە جانلىق ھەر بىر مۇسۇلماننىڭ، ھەر بىر شەرقىي تۈركىستانلىقنىڭ روھىي دۇنياسى جانلىق تۇتۇش ھەرىكىتىنى قىلىۋاتىمىز بۇ يەردە. يەنە بىرى مۇشۇ يەردىكى شۇ ئىجتىمائىي دۇچ كەلگەن ۋەتەنداشلار ئاچ قېلىش، توق قېلىش، ئىقامە ئىشلار قاتارلىق بۇ ئىشلارنى قىلىۋاتىمىز. ئىش مۇشۇ ئىككى نەرسە. شۇنىڭ ئۈچۈن خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدىكى بۇ مۇجادىلە، بۇ جېدەل، بۇ كۈرەش قانلىق بىر چوڭ مۇجادىلىنى، كۈرەشنى تەلەپ قىلىۋاتىدۇ. بۇنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلار تەلەپ قىلىۋاتىدۇ. بىز تەلەپ قىلمىدۇق ئەنە. خىتاي تەلەپ قىلىۋاتىدۇ جاۋابىنى. ئەمدى بۇنى مۇشۇنداق قىلىش ئۈچۈن بۇ روھنىڭ ئانا روھىنى بېكىتىشىمىز لازىم دېمەكچى. بۇ ئانا روھقا كەلمىسەڭلار بولمايدۇ، كەلمىسەك بولمايدۇ. مەن كەپ بولاقلىق. شۇڭا چىقىۋاتىدۇ ماڭا. ئەسلىدە بىر ھېكايە بىر بۇ چىققاننىڭ مەن 64، 65 ياشقا كىردىم ھازىر. 50 نەچچە يىلنى مۇشۇ يولدا ماڭدىم، ھېرىپ قالمىدىم. پالانى دەپتۇ، ئاقماي قاپتۇمۇ دېمىدىم. پالانى ئۇنداق قىپتۇ، بۇلا ئاقمىدى، ئاقمىغانلىقى ئۈچۈن ياتايمۇ دېمىدىم. بولمىسا چوڭ مېنىڭ ۋەزىپەم ئاساسىي جەھەتتىن تۈگىدى. ئەمما مەن چوڭ تۈگىدى دەپ ھېس قىلمايمەن. بىر مىللەتنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىش، ئۇ دۆلەتنى چوڭ تىك تۇرغۇزۇش ئۈچۈن ئەنىڭ جانلىق چوڭ تۇرىدىغان ئىدىيىسى لازىم. ۋەتەن، مىللەت دەيدۇ. ۋەتەن، مىللەتنىڭ گېپىنى قىلمايدىغان ھېچقانداق بىر تەرەپ يوق. ئەمما بۇ ۋەتەن، مىللەتنىڭ ئەۋۋەل شۇ ئىدىيىسى بېكىدى ھەر قانداق دۆلەتتە. شەرقىي تۈركىستان، تۈركىستان دىيارى ئاش قۇتەيبىدىن مۇسلۇمنىڭ 7-ئەسىر، 8-ئەسىر ئارىلىقىدا تۈركىستانغا ئىسلامنى ئاپىرىپ كەلگەن. شۇندىن بېرى ئۆزىنىڭ ئىجتىمائىي، سىياسىي بارلىق ئىشلىرىنى ئىسلام بىلەن بىر تەرەپ قىلىپ، ئۆزىنىڭ ھاياتى، ئۆرپ-ئادىتى، مەدەنىيىتىنى مۇشۇچۇ ئىسلام ئىدىيىسى، ئىسلام روھى بىلەن چوڭ شەكىللەندۈرۈپ، ھە، تۈركىستانلىق دېگەندىكى بۇ مۇسۇلمان دەيدۇ. شەرقىي تۈركىستانلىق دېسە بۇ مۇسۇلمان دەيدۇ. ئەمدى بۈگۈن ئاش مۇسۇلماننى خىتايدىن ئىبارەت، بۇ خىتاي قاراڭلار، ھەم مۇشرىك، ھەم كاپىر، ھەم دىنسىز، ھەم تاجاۋۇزچى، ھەم زالىم، ھەم ئوغرى-قاراقچى، ھەم چوڭ نىجىس. مۇشۇ ھەممىسى قۇرئاندا تىلى، قۇرئان تىلى بىلەن ئىپادىلەنگەن لۇغەتلەر مۇشۇ ھەممىسى. مۇشۇ سۈپەتنىڭ ھەممە بارسى خىتاي كەلگەن. بۇ خىتاي قارشى تۇرۇش ئىشى ناھايىتى بەك ئۇلۇغ ئىش، قېرىنداشلار. بۇ خىتاي قارشى تۇرۇش ئىشىغا نېسىپ قىلغان ئاللاغا شۈكۈر ئېيتساڭ بولىدۇ. جۇمۇ، مانا قاچىدىغان جان باققۇ گۈلى بار يەردە. مۇنداق دېگۈم كېلىدۇ، داۋاملىق مۇنداق بىر ھۇجۇم قامچىلاپ ئۆتۈپ كەتسەم، كېسەللىك بىر دەررۇ تېگىدۇ. ئۇ كېسەلنى مەندىن خاپا بولۇپ شىكايەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز پەلەستىن مەسىلىسىدىن شۇنى كۆرۈۋالالايمىزكى، كۆردۇقكى، خىتاينى ئاش ئىرادە، ئاش ھەرىكەتنى قوللانساقچۇ، خىتاي ناۋاتىچۇ، شەرقىي شىنجاڭ دېگەن گەپنى پەقەت ئۇنتۇپ، شەرقىي تۈركىستان دېگەن گەپنى ئۇيغۇرچە دەيدىغان قىلىۋېتىمىزمۇ؟ ئىسرائىلىيە بۈگۈن بۇ يەردىكى بىنالارنىڭ ھەممىنى تۈزۈۋەتتى، بومباردىمان قىلىپ. ئەمما بىر چېچەكنى، بىر گۈلنى، بىر چاقماقنى، بىر نۇرنىچۇ دۇنياغا ئېلان قىلدۇردى، چاقناتتى. ئىسرائىلىيە بۈگۈنچۇ بومباردىمان قىلىپچۇ نېمە بولدى؟ ئىنسانلىقنىڭ ۋىجدانى ۋە ئەخلاقىدا يېڭىلدى. قاتىللىق ۋە ئۆلتۈرۈش جىنايىتىنى ئۆتكۈزۈپ تۇرۇپچۇ يېڭىلدى. ئەمدى شەرقىي تۈركىستاندىچۇ بىنانى گۈللەندۈرۈش، شۇ بىنانىڭ ھەممىنى ئېچىپ، يېڭىدىن بىنا سېلىپچۇ گۈللەندۈرىدۇ دەۋاتىدۇ خىتاي. گۈللەندۈرۈپ نېمىنى قىلدى؟ روھنى ئۆلتۈردى. روھ، ئىدىيە دېگەن بۇ بىنادىنمۇ، تاغدىنمۇ، ئالتۇندىنمۇ ئۈستۈن نەرسە نېمە بۇ؟ بىر روھ، بىر ئىدىيە ئۈچۈنچۇ ھەم كاللىنى كېسىمىز، ھەم شۇ كاللىنى بېرىدىغان نەرسە بۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى، ھە، پەلەستىن خەلقىنىڭ، خاماسنىڭ شۇ ئېلىپ بارغان بۇ ھەرىكىتىنى ئاشۇ قىلغان ئىشنى بىزمۇ قىلالايدىكەنمىز دېگەن بۇ ئىدىيەگە رەسمىي كېلىشىمىز. بۇنىڭ بىلەن شۇ ئىككى نەرسىنى يېتىشتۈرۈشىمىز لازىم. بىرى، شاھادەت روھىنى. مەن بۇ ئىش ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن ئىبادەت بولۇپ، جەننەتكە كىرىشنىڭ بىردىنبىر يولى. مۇشۇ جەننەتكە سوراق-سوئال كىرىدىغان يول خىتايغا جەڭ ۋە جىھاد ئېلان قىلىش. مۇشۇ يولدا ئۆلۈش، مۇشۇ يولدا شېھىت بولاش دەپ تونۇيمىز. بۇنىڭ تامامەن قوبۇل. ئىككىنچى، ئاي خىتاينىڭ قولىدىكى بارلىق ھەربىي ئەسلىھەلەرنىچۇ تامامەن باشقۇرۇپ، قۇراشتۇرۇپ ئاتالايدىغان، ئۇ دۈشمەنگىچۇ ئېلىپ ئۆزىگە ئاتىدىغان بىر روھنى شەكىللەندۈرۈشىمىز. شۇنىڭغا لايىقچۇ ئىلىم-پەن ساھەسى، ھەربىي تېخنىكا ساھەسىدە شۇنىڭغا لايىقچۇ كەسىپ ئەھلىگە ئايلىنىشىمىز لازىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.